ٻڪري نه، ڇيلي نه، مرغي نه، گابو. سخا هن کي چئبو آ. ۽ تان وڙي 11 مهمان ايندا. شهر وڃي جو آ. 100 روپئي جو گوشت ٿو وٺيو اچي. اهڙي حاتم طائيء جا ڏاڏا. 11 مهمان 100 روپئي جو گوشت. ڦاٽندو پاڻ نالو مهمانن. ابراهيم عليه السلام وٽ گابو ڪوئي ۽ ملائڪ مهمان به ملائڪ ها. ڪير ها؟ ٿورو توهان جو عقيدو به ٺيڪ ڪيان. ملائڪ ها، ٻه ڄڻا ها، نبي ها، اڳيون بيٺا آهن، خبر ڪونهي ته ڪير آهن، قرآن ۾ لکيل آ. پوء تون ڄٽ ڇو ٿو چئين سائينء کي سڄي خبر. سائينء کان پڇ جوڻس ٻوڙ ڇا جو چاڙهيو. خدا جو خوف ڪيو ڪجهه. قرآن آ ٻارهون سيپارو، کوليو قرآن. ابا جي خبر هجيس ها ملائڪ آهن ته گابو ڪوهي ها. مان نه عبيد وٽ ماني نه کان چيو نه ئي کائڻي ته مون کي خرچ ڇو ڪرڻو. ها پر ڪڙهيا ڪي نه ڪي ڪڙهڻ معنيٰ پڪو ٿيڻ. تون ڪونه چوندو آهين چانهه ڪچي آهي ٿورو ڪوڙيس. نه ٿا ملان سمجهن نه ٿا. همراهه کي انگريزي شوق ٿيو، لفظ ئي ٻه سکيو، هڪڙو ييس ٻيو نو. ٻنهي جي معنيٰ نه پئي اچيس. ٻنيء تي بيٺو ماڻهو موپيو، پوليس اچي وئي، چي ماڻهو تو ماريو آ؟ چيائين ييس. ٻه ٽي سچون پتلا ٺوڪي ويهاريونس گاڏيء ۾، ڇو ماريو هوس؟ چيائين ڏوهه ڪهڙو هوس؟ چيائين نو. ڪوئي ڏوهه ڪونهي. ايڏو شوق آ اسان جي ڇورن کي انگريزي ڳالهائڻ جو. ڳوٺئون ايندا نه موٽر سائيڪل تي شادا ڇا تي آيو آن بائيڪ تي آيو آن. تون بروهي آ نه سڌو نه ٿو چئين مان ڦٽ ڦٽيء تي آيو آن. بروهي انگريزي ڳالهائي قيامت ڇو نه ٿي اچي. ۽ لفظن جو ترجمو به صحيح ڪندا ڪيو ته ڪٿي پادر نه کائون. اردو ۽ سنڌيء جي ياري پاڻ ۾ پوء هڪ ٻئي کي چئون تون شادي ڪندين ته پهرين رات زال کي ڇا چوندين؟ اردو واري چيو مان منهن ڏسي چوندومانس سبحان الله چاند روز ديکتا هون چاندني آج ديکي هي. سنڌيء جو مان به ان جو ترجمو ڪري چوندومانس. سنڌيء پهرين رات منهن زال جو ڏسي چيس سبحان الله چنڊ روز ڏسندو آهيان چنڊي اڄ ڏٺي. پهرين رات جهيڙو شروع.